بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سبحان الله. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله. سبحان الله. وما زادهم إلا إيمانا وتسليما. سبحان الله. ما شاء الله. اللهم بارك الله. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه. سبحان الله. ما شاء الله. فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر. سبحان الله. فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. سبحان الله. ما شاء الله. اللهم صل وسلم. ما شاء الله. من المؤمنين رجال
صدقوا ما عاهدوا الله عليه سبحان الله. فمنهم من قضى نحبه. سبحان الله. ما شاء الله. आप शर्माए नहीं, टिका के कहें सुभान अल्लाह। سبحان الله. سبحان الله سبحان الله من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. ما شاء الله. فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر سبحان الله. وما بدلوا تبديلا. وما بدلوا تبديلا. الله أكبر. ما شاء الله. ليجزي الله الصادقين بصدقهم. سبحان الله. الله ما شاء الله. ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين. ما شاء الله. बहुत शुक्रिया आपकी मोहब्बतों का। بارك الله ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم إن الله كان غفورا رحيما. ما شاء الله ما شاء الله ما شاء الله ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين. ليجزي الله
سبحان سبحان ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال. ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا. ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا ما شاء الله. وكفى الله المؤمنين القتال ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا. سبحان الله. وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب من صياصيهم وقذف في قلوبهم الرعب وقذف في قلوبهم الرعب فريقا تقتلون وتأسرون فريقا. बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, सुभान अल्लाह, सुभान अल्लाह, बड़ी मेहरबानी, सुभान अल्लाह। बहुत शुक्रिया. मेरी नाव और जी वजह कर सुभान अल्लाह लोग घाटा का होड़ा से अच्छा, ओके. आओ मेरे नाल तशरीफ रखो. मेरी जान. बिस्मिल्लाह। आओ आओ बिस्मिल्लाह. सुभान अल्लाह टिका के. जिंदगी चाहिए, जिंदगी, जिंदगी कहते हैं सुभान अल्लाह. وأنزل الذين ظاهروهم
ما شاء الله سبحان الله شكرا. وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب من صياصيهم وقذف في قلوبهم الرعب وقذف في قلوبهم الرعب فريقا تقتلون وتاسرون فريقا وأورثكم أرضهم وديارهم وأموالهم وأرضا لم تطئوها وأورثكم أرضهم وديارهم وأموالهم وأرضا لم تطئوها وكان الله على كل شيء قديرا. سبحان الله ما شاء الله. وكان الله على كل شيء قديرا. بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية. سبحان الله. في جنة عالية لا تسمع فيها لاغية لا تسمع فيها لاغية ما شاء الله ما شاء الله. فيها عين جارية. سبحان الله ما شاء الله. شكرا. لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. بارك الله بارك الله. اللهم ما شاء الله ما شاء الله. سبحان الله. أفلا ينظرون
وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر سبحان الله. ما شاء لا إله الله إلا ما الله. شاء الله. ذكر. سبحان الله. فذكر إنما أنت مذكر سبحان الله ما شاء الله. فذكر سبحان الله ما شاء الله. فذكر ما شاء الله ما شاء الله. فذكر إنما أنت مذكر سبحان الله ما شاء الله. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر. ما شاء الله. اللهم بارك الله فيك. الله رحمته وسلم برد. ما شاء الله يجزيك. ما شاء الله. لازم نقول لك. لا تقول. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت سبحان الله ما شاء الله. وإلى السماء كيف رفعت أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر. سبحان الله. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. الحمد لله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. ما شاء الله. بارك الله. لست عليهم بمسيطر إلا من تولي وكفر إلا من تولي وكفر فيعذبه الله العذاب الأكبر. ما شاء الله. ما شاء الله. إن إلينا
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्ना अअतैनाकल कौसर فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله مولانا العظيم. हज़रात उलमा इकराम, आप माशाअल्लाह बहुत बाज़ौक़ होकर आपने मुझे मोहब्बतों से नवाजा। अल्लाह ताला की ज़ात जिस बच्चे ने, होनहार बच्चे ने कुरान पाक का ये इतना बड़ा अजीम तोहफ़ा और इतनी बड़ी अजीम चीज़ अपने दिल में समोकर हमें मौका दिया कि हम उसकी आमीन में शरीक हैं। अल्लाह ताला की ज़ात के साथ अकीदत के साथ दरूद पाक बावाज़ बुलंद पढ़ लें। हसीन जहान उते आए बहुत हसीन जहान उते ते मेरे आका दे वांग हसीन किथे कई दिलकश चेहरे पादाद गए वांगो आका दे महजबीन किथे बहु सच्चे जग दया दे रहे पर सादिक और अमीन किथे बहु फर्क हबीब कलीम ताहिर किथे दूर ते अर्श बरीन किथे जरा जोर नाल सुभान अल्लाह। इयो महबूबे कुल इयो महबूबे कुल सोना खत मेरो सुल जितो लगदा गया रंग लैंदा गया रंग लैंदा गया। इयो महबूबे कुल सोना खत मेरो सुलझ तो लगदा गया रंग लैंदा गया रंग लैंदा गया। अब्दुल्ला दा जन अब्दुल्ला दा जन लुकियां दा सजन के तौहीद नूर वर देदा गया रंग लैंदा गया। इयो महबूबे कुल इस रहमत चमके तेलाई झड़ी हलाई झड़ी छल पहले अगर आमिना दे चढ़ी आमिना दे चढ़ी ए जिया पुरजिया रुखे मुस्तफा हसीना दे हुसन भुल वैदा गया रंग लैंदा गया। अब्दुल्ला दा जन लुकियां दा सजन के तौहीद नूर वर देदा गया रंग लैंदा गया। ए जो मेरे मदनी पाक दे दर अक दस दे सुन
किसी मैं वालड़ी मुख वैगन इदे नूरी नूर तजल्ला तो शाहबाज पखी उग चुक वैगन इदी काली कमली विच हाफिज बदकार ते मुजरम छुप वैगन। आखिरी मिसरा जोर से कहना सुभान अल्लाह। दिता सरकार ने आ के हक दा पयाम हकदा पयाम कोई फरान ते चढ़े है कि खैरुल अनाम खैरुल अनाम लाइला दी छुरी जिस दिल ते फिरी पत्थरा दे खुदा बन वेंदा गया रंग लेंदा गया अब्दुल्ला दर्जन लुकियां दा सजन किवें तौहीद